بمبريت ولداي مبل 37 كفال كوتتي نتا مبزحتو اوان مسقول عتو غواس اسرائيل كتحبابرا بزبل حسابيو قلعن قبلا أقدمو كابتا جلبا كورد سفتنا ليبياوي انت ما تسمع بمبال كنت إذنو جلقيمو ناب بحر كذر بيوم كله قنا نايكو أحسن كزي خوينوا وي أنت حقزن انجنيرو انت كيركا راهيل كثن صرصر سمعا انتي كم زغونه كحسب كزي نورون ليبياويان أسقرتن تحبابرتو من كابتي زأززو وصعي زقبر زلو خوينو نستسمع مسب دلا يوم كقبرو كرئي فلمي نبران تغلاتيفو نابتا جالبان تزي تسغيلو ازغطع ليبياوي كتصبيو كم زي كوني ساحتون سلازغونه تغلاتيفو نابتا زمصا جالبا ان حنبسه تصقعه تسفأ فرحة نافقتا عقل صبتا تسكيما جلبا قعز أفلمات نغص مريت أن رحقتهم كتكيد مس جمرت نابهم معداوا يقارصتن أو كندتهم تفوتوهم صدرا محازوتا دك عدا دك غزاوتا ما مهرتا خوينو زفانوات زنبرن كمسل ترئيت مريت أكنا زوا بزعبية تأهجر أو كن كلهم كوينا دحن كوني إنها بلد تفانوات زنبرت كوينو سلازت عما عينتانو عدقوات صراع كل لنتو لتمكرو كاب أزد لبطيو ولكوا أقول تروف ششاي تزيك قربت الله أتا بدقنت تترى أهجرجن نعا بيتها بتازك ألا أحنققتها عبت أمي كبدا بأمرون بلب نفسي لتا قدا ولو زي وتصألا فقر انت نبرا فلسبراغا أب أخذ تكلاي مرتساتن تمقرأ أب كالق ولدو خدقم أيتمنهنيا بفلتات بفقري ببره متعي بسب أو مسل بحليوت بخبرت فخ خبز بلت مريت انت زي كوينو أو كالق سب كتفري مرتساتن نفس غاي كابز حوسو زي ممتعي والصم هيوتا خمم محياشن العلي كالق كتقيروت زلوا نقراي ترأيان سلازيا نابتي كابت انتي اتحيزو معقوبي وتصعت سخونة سدت إذا زهبت اتهم ابتا جلبات زنبورو سدتينياتات كاب سفلاليا حقرات أفريقيا زموتيهم زنبورو نقولهم زن مساسلهم نقر انت دانيرو سقايهم يو حسيمهم منبر ترفت سقابو زوتي نورمن اتزغد وز نبرو عدي انتي قريب لهم كم تصنح زفلت وين نبرو من قدا كاب زي تفلت ملأخ تفلت سيطان إلهم أبز نبرو اختر في مرتسون سيطان فليت أمو زمت ولهم لازاي ولون ملأخ دما ولو انت زي فلتوه زغل ششاية ولون
ሸዊት መሬት እናረሓቐ ካብ ትርኢታ ምስ ተኸወለ ከባቢኣ ክትምልከት ፈተነት። ዝነበረቶ ኩነታት ነግደት ኮይኑ ነግደታ ናብ እትአንግድ ገዛውቲ እትወስድ ኣውቶቡስ ዝተሰቕለት ኮይኑ ተሰምዓ። እቲ ኣውቶቡስ በመስኮት ተሳፈርቲ ከተንጠብጥብ ክሳብ ትደልያ ትርገጥ። ካብታ ዝነበረታ ምንቕ ከይበለት ድማ ትጓዓዝ። ትንፋስ ዘይህብ ጽቕጥቅጥ ዓቕላይ ዘጽበላት ዝነበረ ንሱ ግዳ ናይ ፍርቂ ሰዓት ተበዝሐ ድማ ናይ ሰዓት ጉዕዞ እዩ። ካብ ኣውቶቡስ ምስ ወረደት ንዝቕበለ ኣየር ሃረር እናለትያ መገዳ ከሕፅረላት ትምነ። እዚ ናይ ሕጂ ንከባቢ 2 መዓልታት ዝወስድ ጉዕዞ ግን ክሓፅረላት ትመንያ ኣብ ሰዓታት ዝውዳእ ኣይኮነን። ልዕሊ ኩሉ ግን ንሳ ድያ ጉዕዛኣ ክትውድእ ወይስታ ጃልባ እዩ ዝዓበየ ስክፍትኣ ዝነበረ። ፀሓይ ዝጸንሓ ቂም ተውፅእ ዝነበረትን ክትመስል ርእሲ ርእሳ ካብ ምጭፍጫፍ ኣሕረፈትን። ብላዕሊ ብፀሓይ ኣብ ውሽጢ ብፅቕጥቅጥ ድምፂ ብኽያት ቆልዑ መረረ ዋልድ ተጨነቐት ሸዊት። በዳዋ እናወዛወዘት ነፋስ ክትረክብ እኳ እንተፈተነት ኣይተዓወተትን። ንሱ እውን መስ ፀሓይ ዝወግንን ክመስል ገጹ ጠወየላ። ቅድሚ 10ታት ዓመታት ምስሊ መጻኢ ህይወታን ክትስእልን ከላ ኣብ ጃልባ ተጻዒና መሰማዒት ስደተኛታት ባሕሪ ክትሰግር ተራእይዋ ኣይፈልጥን። ኣብዘን ዓመታት በተስፋ ተመሊኡ ዝነበረ ህይወታ ናብ ተስፋ ምቑራጽ ኣብፂሑ ናብዚ ውሳኔ ዘውደቓ ኩነታት ሽዑ መሊሱ ቖጥዓ። ኣብ ጃልባ ተሳፊራ ተጓዒዛ ትፈልጥ ኣይነበረትን። ንኹሉ ከምዚ ናይ ሕጂ ጉዕዞ ጌራ ስለ ዝቐረጸቶ ግን ጽልእ ኣበለቶ። ብሰላም ተኣትያ ካልኣይ ሳዕ ጉዕዞ ብጃልባ ክትሓብሮ ከም ዘይኮነት ምስ ነብሳ ወድአት። ራሄልን ማግዳን ብጐድና እኳ እንተነበራ ክሳብ ሽዑ ግን ኣፋ ዝኸፈተት ኣይነበረተንን። ኩለን መምስ ውሽጠን ብሰላም ዶ ንኣቱ ንኸውን ኣብ ዝብል ሓሳብ ተዋሒጠን ዘረባ ኣይተረእየንን። ኣብታ ጃልባ ዝነበራ ገለ ከምኣተን ኣብ ሓሳብ ዝተዋሕጣ ገለ ድማ ንሓድሕደን ኣብ ዕላል ተጸሚደን ነበራ። ሸዊት ኣዒንታ ኸደነት። ምስ ከፈተቶ ኣብ ካልእ ቦታ ህይወታ ክትረኽባ ተመነየት። ግዳ እታ ገጻ ናብ ባሕሪ ብምጥዋይ ከተምልስ ዝጀመረት ራሄል ናብቲ ዝነበረቶ መለሰታ። ገለ ካብቲ ተምላስ ኣብ ምናት ሸዊት ዓለበ፣ ገለ ድማ ናብቶም ኣብ ታሕተዋይ ደረጃ ዝነበሩ ደቂ ተባዕትዮ፣ ገለ ኸዓ ናብቲ ዝሓሰበቶ ባሕሪ በጽሐ። እዞም ዝተገጨቡ ወዳት ናይ ስምባደን ተቓውሞን ድምፂ ገበሩ። እታ ንእሽቶ ነገር እተሰክፋ ራሄል ተሸቑሪራ ከም ዝነበረት ክትርኢ ተሸገረትን ሸዊት። በቲ ክሳዳ ዝነበረ መንዲል ነቲ ኣብ መንጎባን ምናታን ተጸየቑ ዝነበረ ከተልግሶ ክትብል እንከላ ጽንሕ ባዕለይ ከልግሰልኪ። ራሄል መንዲል ክትቀበላ ፈተናት። ኣብ ካልእ እዋን እንተዝኸውን ሸዊት ኣዝያ መፈንፈነት። ሽዑ ግን ናይ ምጽያን ስምዒት ኣይተፈለጣን። ናይ ግዜ ጉዳይ እንተዘይኮይኑ ነሳውን እቲ ዕግርግር ዘብላ ዝነበረ ስምዒት ኣብ ከም ናይ ራሄል ቦታ ከብጽሓ ከም ዝኾነ ኣይዘንግዕትን።
نو واق زيكون መለሰት ሸዊት ፍሽኽ ብምባል ዝኾነ ዘሰክፍ ከም ዘይብሉ ብፍሽኽታ ከተርእያ ደልየት። ራሄል ግዳ ገና ስክፍታ በሪሩላ ይነበረን። ኣብታ ልዕሊ ዓቐን መሊኣት ዝነበረት ጃልባ ንሶም ምውሳኾም ነቶም ሊብያውያን እውን ከይተረፈ ልዕሊ ዓቐን ኮይንዎም ከም ዝነበረ ገመተ ሰናይ። ብገንዘብ ነይሩ እንተዝኸውን ናብ ላዕሊ ንክኸውን ክኽፍል ድሕራይ ምበለን። ታሕተዋይ ክፋል ናይታ ጃልባ ብኽልተ ዕጽፊ ካብቲ ላዕለዋይ ይኸፍእ ነበረ። ሃሩር ምስ ብዙሕ ሰብ ተሓዊሱ ናይ ነፍሲ ወከፍ ምስትንፋስ ዝቀባበሉ ዝነበሩ መሰሉ። እቲ ብጎኒ ጎኒ ናይታ ጃልባ ክኣትዎም ዝግብኦ ንፋስ ክበጽሖም ዘይፈተውን ክመስል ብሃሩር ክልውለቡ ራሕራሖም። እቲ ኻብተን ኣብ ላዕለዋይ ክፋል ዝነበራ ኣዋልድ ዝነጥሮም ዝነበረ ተምላስ እውን መሊሱ ባሻጭዎ። ካበይ ረኺበን ዝበልዕኦ እዩ ክንዲ ሻምባል ብሓውሲ ዋዛ ነቲ ብፊቱ ዝነበረ ኮተት ይሓተቶ። ሓረሙዶ ዘረባን መግቢ ንስእና ኢና ተላገጸ። ንሱም በጊድ እዩ እንተዝኾነሎም እንዳተዋዘዩ መገዲ ክውድእዎ ይምጸልኡን። ዓቕሊ ጽበት ግዳ ዋዛ ከቐጽል ዝኽእል ዓቕሚ የብላን። መብዝሕትኦም ካብቶም ኣወዳት እውን ናይ ባሕሪ ሕማም ሒዝዎም ብምንባሩ እታ ጃልባ ተምላስ ክጨኑ ጊዜ ይወሰደላን። ብደገ ኾይኑ ነታ ዝነበርዋ ጃልባ ምስ ተጓዓዝታ እንተዝሪኣ ኣዝዩ ምደንገጸሎምን ምተጸየነን። ኣብ ሕይወቱ ከምኡ ዓይነት ጉዕዞ ርእዩን ሰሚዑን ኣይፈልጥን። እቶም ዝፈልጦም ባሕሪ ሰጊሮም ኤሮጳ ዝኣተው እውን ብድብድቡ ደሓኒ ነይሩ ወይ ሕማቕ እዩ እንተዘይኮይኑ ጥልቕ ኢሎም ምዕሊሎም ይፈልጦን። ዋላ እንተዘዕልልዎ እውን ክዳለወሉ ዝኽእል ኮይኑ ይተሰምዖን። ገለ ስደተኛታት ናብ ቱኒዝያ ክኸዱ ጀሚሮም ብምንባሮም ንሶም ጃልባ ምርካቦም ዓብ ዕድል እዩ ዝነበረ። ብሓንቲ ጽቡቕ ነገር ምስ ተሓጐስካ ንዓቐና ዘከርካ ኣብኣ ምንባር ስለ ዘይከኣል ድሮ ንሱ ረሲዖም ብዛዕባ እቲ ዝነበረ ሽግር ኣብ ምሕሳብ እዮም ኣትዮም ዝነበሩ። ምስ ኣተኺ እንታይ ክትገብሪ ኢኺ? ማክዳ ካብቲ ዝነበረቶ ሓሳብ ክትገላገል ሓተተታ። ኦይ የትወና እሞ መለሰት ሸዊት። እታ ጤል ክትግዛእን ከይትግዛእን ዘይተፈልጠ ኣበይ ክትእሰር ከም ዘለዋ ክትዛረብ ኣይደልየትን። ንሱ ደኣ ሕጂ ካብ ቁፅፅርና ወፃ እንድዩ ክንኣቱን ከይንኣቱን ኣብዛት ዘለናዮ ኮይንና ክንገብሮ ንኽእል ነገር የለን። ግን ጽቡቕ ምሕሳብ ዝኸልአና የለን።
بلت ماكدا كمي جيرك يغتغليو هندبت حتتت شويت انتاي كمي جيرك خلو مش هلكي تصبق محساب او انتاويت مقال ويتجنغ انديخ مالتي نعاي حج قدي سنزلو بهيوة أتون زول حسابي مس أتون تاي تجبري زول حساب سي أو أموري كغلقل فتسيمي كألا نسقل مقرما حسابها كود أو ناي كالن ندعي أنس نحموش تعامتات تدالي اللي يزم قدي حساب نابز مقدي مستبقس لقاء زقات من كله قبلوا خمزونكو مس نفسي يفري ما يتبقيسه زي فرح قنا يكونكم أبزا جلبا خوينا حجس بزعبا هيوة تنبر بزعبا موت محساب سي أقوى يقولوا بلاد ماكدا بتمقدي كي حلفت كم زيلاتان تتخون أو كينات زي وعلى بليح بمبال شلل مبلتا زحلفون حلفت جنا بعلت تسفا خوينا تقصل من براجن أقرما حتى أنا كتملس انتي كتقبر كم زغنت كتحسب فتنات اتي كتقورو تحسبو جن عبدور كم التحبقه بغلطف كترخوي شكرها نعمي قال لي نبي كتدلي نتا كابتات السحق زنبرت راهيل وسيدا حاقفاتات زنبرت نامي حتتت مكدا نامي تسالخ يا كوانت نبرت مستحتتت قدا في الشخ بلد سيدين بلد حويلا عوتا نراهيل وين كم تسحق قبراء عش سويدن كلتينا ساو حد عدينا خنكون ماكدا قر همل سنعمي تبريه واسحقات بك أنا أمي تاقوالي نسقنا بزدلق يعينا نقيد إذا كتملس تسحقاز وعلى ترحيل أمون قاتوات ولا كوالبي تكبر زبها قدتو كتفتس ملا دحر كتبلع مرتسة دحر زغل شقر بسلام انتعت يوم كم مرج أقوالا كتكيد والسنات شويت عشلاو الزراربان عمي أغنعا أو قلقلا مقدا كم قول عقره إلا كتملس انت تغقل أعزيزا مفتوات كال انت ترفه ندحتو كم نعمي بتسفا كتملسات اليد نوروي ملست شويت دحرنا وحد صبتا نوروي مغدكم مسلني مئتي غميتي تأمامينا كتتزاربا يكون اللان بالناس المتك خيت جمرة بحرورن صحين تساقيم كم زي وعلو مسم مساي قريت رؤو تقبلا كم تنأسر كلف علف زتفل عليه مقطعتي بموراد اتحق خوص أزفتن تفتر دما زغفئ بحريات سب كتريز دليتن كتمثل حبرانا غيايرت أساقيتهم راهيل
ምስ ደቃ ኣብ መንጎ ማክዳን ሸዊትን ብምዃን ነቲ ብተምላስ ዝተጸየቐ ኮቦርታ ተሸፊነን ቁሪ ክከላኸላ ፈተና። ራሄል እቶም ክበኺ ዝወዓሉ ደቃ መድቃሶም ሩፍታይዋ ነበረ። ናኦድን ናእምን ካብኡ ንላዕሊ ክቕጽሉ ሸጊርዎም ቀጨውጨው ክብሉ ወዓሉ። ንሶም ዝግ ምስ በሉ ግዳ እቲ ልኢሙ ዝወዓለ ባሕሪ ሽዑ ከም ዝወጋሓሉ ክሰራሰር ጀመረ።